آهين، ائين ڀڄندو آهين ويندر ڄڻ ڳاٽو ڀڳو هي ڪتن ڊوڙايو اٿئي ڇا؟ ڏاڏي. پوپڙ جي جوا تي پئسا هارايو آ. منٽ کن مون کي پئسا ڏي ته مور موٽايان. پئسا ڏيانء؟ وياج جي خبر اٿئي؟ نه ٻڌاء نه. 125 تي ٿيندي. نه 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 منهنجي 1000 تي ٿيندي 100 روپيا. ٺيڪ آ. ٺيڪ آ؟ ها تڪڙي ٺيڪ آ وغيره. مان ڀلجي ويس. 1000 تي ٿيندئي 200 روپيا. ٺيڪ آ. مسئلو ڇا آهي جو ڏسي ٿو مهانگائي لڳي پئي آ. 200 مان ڇا ٿو ٿئي؟ ان ڪري 1000 تي ٿيندئي 300 روپيا. ٺيڪ آ. ٺيڪ آ. ته پوء يار مسئلو ڇا آهي جو ڪلهه مان هڪڙي کي 400 تي 1000 ڏنو هو، بابي مون کي ڏاڍو موچڙا هنيا. هاڻي مسئلو ڇا آهي جو ڊائريڪٽ ٿيندئي 500 روپيا. ڏي ته صحيح آ نه ته پئسا ڪونهن بابا. اهو به ٺيڪ آ. ٺيڪ آ. هي وٺ پئسا. نالو ڇا اٿئي؟ منهنجو نالو آهي مير محمد. سانڍي جو پٽ آهين نه؟ جي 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 بلڪل. هتي صحيح ڪر. ٻڌ مان صحيح به ڪندس ۽ آڱوٺو به هڻندس. ها اهو ته منهنجي لاء ڀلو آهي نه ٺوڪ. صحيح ٿي وئي؟ ها آڱوٺو هڻ. آڱوٺو هڻ. ڪٿي؟ هتي هتي ڪارو منهن اٿئي. پر ڳالهه ٻڌ. جي جي. مان پهريان 100 چيومانء، وري چيم 200، وري چيم 300، وري 500 تي ڊائريڪٽ آيس. تون ڀلا ها ٺيڪ آ ٺيڪ آ ڪندو پيو وڃين، ها ها ڪندو پيو وڃين. خير ته آهي، ايڏو وڏو مسئلو آ ڇا؟ تون وياج ڀلي وڌاء، ڀلي وڌاء. هاڻي توکي جيڪڏهن مور ملندو ته پوء تون وياج جو سوچيندين نه.